يحيي ويميت وهو على كل شيء قدير. آگے سنو، متکبر کی آواز سنو. هو الأول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم. قرآن کتاب ہاتھ میں ہے، کلام پہلے. کلام کا انداز اور ہوتا ہے، کتابت کا انداز اور ہوتا ہے. یہاں ایک متکبر ہستی بول رہی ہے. هو الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يعلم ما يلج في الأرض سبحان الله وما يخرج منه وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم